بالاخص سید غضنفر شاہ صاحب اور انہاں دی زوجہ مرحومہ اور باقی بھی سادات و غیر سادات جتنے اس دنیا تے لوگ ہیں، تمام دی درجات دی بلندی دی خاطر بلند تر صلوات۔ مریضاں دی صحت و سلامتی دی خاطر بلند تر صلوات۔ جو بے اولاد ہن یا اولاد نرینہ دی خواہش رکھدن، اس ذکر دے صدقے گود دی آبادی دی خاطر بلند تر صلوات۔ تعجیل ظہور حضرت قائم آل محمد بلند تر صلوات۔ ماشاءاللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. عليه توكلت وإليه أنيب وهو نعم المولى ونعم النصير. وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. صلوات. الحمد لله من أول الدنيا إلى فنائها ومن الآخرة إلى بقائها. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للموحدين والنار للمعاندين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، سيدنا وحبيبنا وشفيع ذنوبنا وطبيب نفوسنا أبي القاسم محمد. قال الله تبارك وتعالى في كتابه المجيد والفرقانه الحميد قوله الحق. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. بلند تر صلوات۔ دعا ہے کہ خالق کریم ذکر محمد و آل محمد دے صدقے بانیان دا اے عشرہ مجالس دا اہتمام، سامعین دی شرکت، اساݙا اے پڑھیا مالک اپݨی بارگاہ اچ قبول فرمائے۔ اور خالق کریم جیڑھے اس سلسلے کوں چلا رہے ہیں، انہاں دی توفیقات اچ اضافہ فرماوے۔ اور جتنے ہی مومنین و مومنات، سادات و غیر سادات اس جہان فانی توں رخصت ہو ڳئے، بالاخص حال اچ ہی بزرگوار سید غضنفر شاہ صاحب، انہاں دی زوجہ مرحومہ اور باقی بھی جتنے عزیز مرد و زن دنیا توں ٹر ڳئے، مالک اللہ اس ذکر دا ثواب انہاں دیاں قبور تے رحمتاں دی شکل اچ عطا فرمائے۔ جتنے مریض ہیں، بیمار کربلا دے صدقے اللہ صحت عطا فرماوے۔ اور جتنے بے اولاد ہیں، خالق کریم باب الحوائج حضرت علی اصغر دے صدقے گود آباد فرماوے۔ ساݙے ہادی و رہبر امام برحق دا جلد از جلد ظہور فرماوے۔ اور اساں گناہگاراں کوں امام دے لشکر دا سپاہی بݨا اور انہاں دے قدمائی جام شہادت نصیب فرماوے۔ تمام دعاواں دی قبولیت دی خاطر مل کے بلند تر صلوات۔ گزشتہ مجالس دا خلاصہ عرض کرݨا مقصود ہے۔ نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ حیدری! یا علی! پر محمد و آل محمد بلند تر صلوات! اللہم صل علی محمد و آل محمد۔ جس دین کوں اللہ نے پسند کیتے، اس دین دا ناں اسلام رکھے۔ ان الدین عند اللہ الاسلام۔ اور اسے ہی دین دی عظمت خالق فرمائے، فمن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ فہو فی الآخرۃ من الخاسرین۔ دین اسلام توں علاوہ کوئی بھی کوئی دوسرا دین اختیار کریسی، میں اللہ ہرگز قبول کوئی نہ کریسی۔ فہو فی الآخرۃ من الخاسرین۔ اور بندہ سوائے نقصان دے ہور کوئی شے حاصل نہ کریسی۔ اور وہ دین جس کوں گھن کے آوݨ والے انبیاء بھی، حضرت آدم بھی اسے دین دی تبلیغ کیتی، قولوا لا الہ الا اللہ، آدھے اے لوگو، آکھو اللہ وحدہ لا شریک ہے۔ وہ اللہ جیڑھا صفات اچ وحدہ لا شریک ہے، وہ اللہ جیڑھا عبادت اچ وحدہ لا شریک ہے، وہ اللہ جیڑھا اپݨے افعال اچ بھی وحدہ لا شریک ہے، وہ اللہ ہر ہر کم اچ وحدہ لا شریک ہے۔ الا تشرکوا بہ شیئا۔ اللہ قرآن مجید اچ فرماندے، خبردار، ایک لحظے واسطے بھی میں اللہ دا شریک نہ بݨائیں۔ تمام انبیاء ہی اسے ہی دین اور اسے ہی کلمے دی تبلیغ کریندے رہے۔ اور حدیث قدسی دے وچ بھی ہے، کلمۃ لا الہ الا اللہ حصنی، فمن قال لا الہ الا اللہ دخل حصنی، فمن دخل حصنی آمن من عذابی۔ کہ اللہ بھی آہدے لا الہ الا اللہ، میں اللہ دا ہک مضبوط قلعہ ہے، اور جیڑھا بھی اپݨی زبان تے لا الہ الا اللہ جاری کرے، میرے مضبوط قلعے دے اندر داخل ہو ڳیا۔ فمن دخل حصنی آمن من عذابی، اور جیڑھا اس مضبوط قلعے دے اندر داخل ہو ڳیا، آمن من عذابی، اللہ بھی آہدے میرے عذاب کولوں محفوظ ہو ڳیا۔ ماشاءاللہ۔ جس ویلے نیشاپور اچ امام رضا علیہ الصلوٰۃ والسلام، اس حدیث قدسی دی تلاوت کیتی، لوگ بڑے خوش ہو ڳئے۔ انہاں لکھݨا شروع کر ݙتا، لا الہ الا اللہ دا ورد کرݨا شروع کر ݙتا، تے ساکوں بہترین نسخہ نجات مل ڳئے، جنت اچ ونڄݨ دا رستہ مل ڳئے۔ لا الہ الا اللہ دیاں صدا بلند ہوئیاں۔ تھوڑی دیر بعد حجت خدا آقا دیکھ کے فرمیندن، لا الہ الا اللہ دی قبولیت دے کجھ شرائط ہن، اور انہاں شرطاں دے وچوں ہک شرط میں رضا نال محبت بھی ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ گویا او دین جس دین کوں سارے نبی گھن کے آئن، اور رسول اکرم نے بھی ایک پیغام پہنچاوݨ توں پہلے، اعلان رسالت توں پہلے 40 سال مکے دے کفار و مشرکین کولوں اپݨے کردار دے نال منوائے، میں صادق بھی ہاں، میں امین بھی ہاں۔ ماشاءاللہ۔ جس ویلے اعلان رسالت ہوئے، وانذر عشیرتک الاقربین، تے رسول اکرم نے 13 سال سرزمین مکہ تے دین پھیلائے، تلوار دے ذریعے نہیں، پتھر دے ذریعے نہیں۔ جواب وچ جتنے بھی ظلم آندے رہن، جبرائیل پیغام گھن کے آندا رہے، اللہ پیا آہدے آکھے تاں میں انہاں تے عذاب بھیجاں، تے رسول اکرم فرمیندے ہن، اے جبرائیل، ونڄ میرے خالق کوں ونڄ کے آکھ، اگر انہاں لوگاں تے عذاب بھیجݨا ہاوی، میکوں انہاں دے درمیان رحمت بݨا ݙے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ مالک اللہ، تیں میکوں اے عہدہ عطا کیتے، وما وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ دست دعا بلند کیتے رسول اکرم، فرمیندن، میرا اللہ، میں اے نہیں آہدا انہاں تے عذاب بھیج، میں اے نہیں آہدا انہاں کوں ختم کر، میری ایہا اپیل ہے، انہاں کوں توفیق ݙے، میکوں پہچاݨن، میں کون ہاں اور کس مقصد واسطے۔ تاں فوراً خالق کریم نے جبرائیل دے ذریعے پیغام بھیجے، اے میرا حبیب، میں اللہ دو حالتیں اچ انہاں تے عذاب نہ بھیجیساں۔ پہلی حالت ہے جس ویلے تک تساں انہاں دے درمیان ہو، میں اللہ عذاب نہ بھیجیساں، اور دوسری حالت ہے جس ویلے تک تساں انہاں دے دل اچ وسدے رہسو، میں اللہ عذاب نہ بھیجیساں۔ رسول اکرم نے اعلان رسالت توں بعد 13 سال اے دین پھیلائے اپݨے کردار دے نال۔ اور ایہا وجہ ہے کہ ہک دفعہ ہک ضعیفہ سامان چا کے، وزن چا کے مکے دے ٻاہروں پئی ویندی، عالمین دی رحمت ݙیکھ کے فرمایا، ضعیفہ، اگر ناراض نہ تھیویں تاں اے سامان میکوں ݙے، میں تیݙے گھر تک پہنچا ݙینداں۔ اے بڑی متاثر ہوئی اور رسول اکرم سامان چائی ودے ہن، اے پچھاں ودی، ݙیکھ کے آہدی، اے جوان، میں تیݙے اخلاق کوں بڑی متاثر تھئی ہاں، میں تیکوں ہک نصیحت کرݨا چاہندی ہاں۔ میں نہیں چاہندی تیرے جیہے قیمتی جوان ساݙے ہتھوں نکل ونڄن۔ وݙی نصیحت یاد رکھیں، مکے دے وچ ساݙے اندر ہک عبداللہ دا یتیم ہے، ناں جیندا محمد ہے۔ او سارے بتاں کوں گھٹ ودھ آہدے، او آہدے اس خدا کوں منو جیڑھا نظر نہیں آندا۔ کیکوں پئی آہدی ہے؟ رسول اکرم۔ اے بھئی ہک ساݙے درمیان ہے، پیو دا ناں عبداللہ ہے، ݙاݙے دا ناں عبدالمطلب ہے، اوندا اپݨا ناں محمد ہے۔ سارے بتاں کوں گھٹ ودھ آہدے، اپݨے خدا دی تعریف کریندے۔ آہدے اللہ علیٰ کل شیء قدیر ہے، اوکوں منو۔ او آہدے او قادر ہے، او خالق ہے، او مالک ہے، او رازق ہے، او پوری کائنات کوں چلاوݨ والا ہے۔ ایویں ہے یا نہیں؟ بے شک۔ اللہ نے کوئی وزیر بݨائے ہوئے؟ کوئی مشیر بݨائے ہوئے؟ کوئی عہدے تقسیم کیتے ہوئے؟ سوچ سوچ کے جواب ݙیوائے۔ کن فیکون دا مالک ہے او اللہ، پوری کائنات اوندے قبضہ قدرت ہے۔ جیسے کہ ہک بادشاہ دے دربار، ڳالھ یاد آ ڳئی، سݨا چھوڑاں۔ ہک بادشاہ دے دربار دے وچ ہک ملحد آیا، جیندا کوئی دین نہیں، کوئی مذہب نہیں۔ اس آکھیا کہ بادشاہ، میرا ہک سوال ہے، کیا تہاݙے اندر کوئی ہے جیڑھا میکوں جواب ݙیوے؟ اس آکھیا، جی کیڑھا سوال؟ اوں آکھیا، سوال ہے کہ میں آہداں کائنات خود بخود پئی چلدی ہے، ایکوں چلاوݨ والا کوئی نہیں۔ سارا نظام خود پیا چلدے، ݙینہہ رات سارا نظام پیا چلدے، کوئی چلاوݨ والا کوئی نہیں۔ اگر تیرے کول کوئی ایسا عالم ہے جیڑھا میکوں جواب ݙیندے، میرے کول گھن آ، میں شکست تاں تسلیم کریساں اگر کہیں دے جواب تے میں زبان کھلیساں، ورنہ میں چپ کر کے ٻیٹھاں، آؤ میکوں دلیل ݙیو۔ چپ کر کے ٻیٹھاں، سمجھو میں اوندی ڳالھ تے مطمئن نہیں تھیا۔ جس ویلے زبان کھول چھوڑی، میݙی شکست ہوسی، اوندی فتح ہوسی۔ ترے دن گزر ڳئے، علماء آندے رہے، بڑے بڑے بزرگ آندے رہے، دلائل ݙیندے رہ ڳئے۔ کوئی اللہ دا بندہ، کائنات چلاوݨ والا اللہ ہے، خود بخود نہیں پئی چلدی، سورج اوہو گھن آندے، چندر اوہو گھن آندے۔ او چپ کر کے ٻیٹھا رہے۔ ترے دناں توں بعد اے ݙیکھ کے بادشاہ، ہݨ تاں من گھناں تیݙے اندر کوئی ایسا نہیں جیڑھا میکوں جواب ݙے سڳے۔ ایندا وزیر آکھے، بادشاہ، جواب ݙیوݨ اچ، اعلان کرݨ اچ جلدی نہ کریں، میں ہک عالم کوں ڄاݨداں، اگر او آ ڳیا تاں میکوں یقین ہے ایکوں جواب ݙیسی۔ اس آکھیا، انتظار کیڑھی شے دے، گھن آ نا۔ اے وزیر جلدی نال ڳئے، اس ویلے دے مرجع اعظم علامہ حلی کوں۔ ݙیکھ کے آقا، اے مسئلہ ہے، ہک ملحد آیا ہوئے اور او آہدا ٻیٹھے بھئی کائنات چلاوݨ والا کوئی نہیں، خود بخود پئی چلدی ہے، ترے دن گزر ڳئے ہن، کوئی جواب نہیں ݙے سڳا۔ علامہ حلی مسکرا کے فرمیندے، چھوٹا جیہاں مسئلہ تے ترے دن۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ دشمنانِ حسین تے لعنت۔ بے شمار۔ دشمنانِ حسین تے لعنت۔ بے شمار۔ کردار کھاوݨ والے تے لعنت۔ چھوٹا جیہا مسئلہ، ترے ݙینھ۔ آخری بڑے بڑے علماء لاجواب ہو چکے، ان دی زبان ہی نہیں کھلدی۔ فرمیندن جو میں ان دی زبان کھلوینا، جے نہ کھلوا سڳاں تاں میں فقہ جعفریہ دا طالب علم نہیں۔ جناب طلبہ موسیٰ کہ کوئی کتاباں ݙیو، میں نال سواری تے رکھی ونڄاں۔ فرمیندن ایں جواب واسطے کتاباں دی ضرورت ہی نہیں، اللہ نے عقل دی دولت عطا۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ پہنچ ڳئے اتھے دربار دے وچ۔ جس ویلے پہنچے ویلے سورج غروب ہووݨ والا ہا۔ ہک آہدن بادشاہ، یقیناً توں وی تھکا ہویا ہوسیں، اے وی سارے تھکے ہوئے ہن۔ ایویں کر، کل دا میرے نال ٹائم بݨا گھنو، سارے درباریاں کوں سݙا، بلکہ میں تاں ایویں آہداں جیڑھے جیڑھے علماء جواب نہیں ݙے سڳے، انہاں کوں وی سݙوا۔ سبحان اللہ۔ پورا اعلان کر، اپݨے سارے درباریاں کوں سݙوا، اپݨے سارے علاقے کوں سݙوا، سارے رعایا کوں سݙوا، ایں ملحد کوں وی سݙوا، میں وعدہ کرینا ایندی زبان کھلویساں۔ جی مثلاً ٹائم مقرر ہو ڳیا جی، دن دے 12 بجے اڳلے دن سارے جمع ہوویسن، تے اے آ کے جواب ݙیسی۔ سارے جھکے لوگ انتظار دے وچ ہن۔ ملحد تاں اپݨے مقام تے خوش ہے، بھئی ترے دن انہاں جواب نہیں ݙتا تے اے بھی نہیں ݙے سڳدا۔ پورا دربار لڳ ڳئے، بادشاہ، رعایا، وزیر، سفیر سارے موجود، ملحد بھی موجود۔ سوال ذہن اچ ہے کیڑھا؟ کائنات خود بخود بکھردی ہے، ایکوں چلاوݨ والا کوئی نہیں۔ اے ہے سوال۔ تے اے شکست کیویں منیسی؟ زبان۔ کہیں دے جواب دے اتے اینے اگر زبان کھول چھوڑی تے ایندی شکست، اوندی فتح۔ اڳلے دن 12 بجے the time بݨ ڳئے۔ بادشاہ بھی، درباری سارے آ ڳئے، علامہ حلی نہیں آئے۔ 12 دی 1 وڄ ڳئی، نہیں آیا۔ 2 وڄ ڳئے، نہیں آیا۔ بادشاہ بڑا پریشان۔ ملحد آہدے، بس ہکو ہائی نا جینکوں سہارا ہاوی۔ وزیر آہدے، جلدی نہ کریں، میکوں لڳدا ایویں اوندا دیر نال آوݨا ہی جواب ہے۔ سبحان اللہ۔ 3 گھنٹیاں توں بعد عصا دے سہارے چلدا ہویا دربار دے وچ آئے علامہ حلی۔ پہلے سلام کیتس، سلام کیتس۔ قرآن آہدے، جس ویلے ہک ٻئے کوں ملو، پہلے سلام کرو۔ ساݙے تاں رواج ہی بدل ڳئے۔ ایویں نہیں پتہ؟ اساں تاں قرآن دے خلاف ودے چلدے ہیں۔ قرآن آہدے ہک ٻئے کوں ملے، پہلے سلام کرو۔ علامہ حلی سلام کیتے، سلام توں بعد کہیں کوں ٻولݨ دا موقع نہیں ݙتا، جواب شروع کر چھوڑیس۔ کہیں کوں ٻولݨ دا موقع نہیں ݙتا۔ بادشاہ، میں معذرت خواہ ہاں، میں 3 گھنٹے دیر نال آیا، تیکوں بھی انتظار کرݨی پئی، درباریاں کوں بھی انتظار کرݨی پئی۔ میݙی ہک مجبوری ہے، تیݙے تک پہنچݨ اور میݙے گھر دے درمیان ہک دریا ہے، اس دریا دی وچ ہک کشتی چلدی ہے، اس کشتی دا ملاح کوئی نہیں۔ ہک کشتی چلدی ہے، اس کشتی دا ملاح کوئی نہیں۔ آپے چلدی ہے، کناریاں تے رکدی ہے، سواریاں لہیندی ہے، سواریاں چڑھیندی ہے۔ بادشاہ، میݙی مجبوری ہے، میݙی منزل ہے آخر۔ اگر کوئی ملاح ہوویا، میں کوئی منت کراں، پیسے زیادہ ݙیواں، بھئی میں 10 بجے the time بݨایا، مہربانی کر پیسے زیادہ گھن، پہلے میکوں چا چھوڑ۔ ملاح تاں ہا کوئی نہ، او اپݨی مرضی نال رکدی رہی ہے، چلدی رہی ہے، سواریاں لہیندی رہی ہے، چڑھیندی رہی ہے۔ جس ویلے علامہ حلی کیتے نا تکرار، ملاح تاں ہا کوئی نہ، آپے چلدی رہی، آپے رکدی رہی، سواریاں لہیندی رہی، سواریاں چڑھیندی رہی۔ جس ویلے بار بار کیتس نا تکرار، او جیڑھا ملحد ٻیٹھا، 3 ݙینہاں توں چپ کر کے ٻیٹھا ہا، اپݨی جاہ توں اٹھے، جی بسم اللہ کراں۔ بار بار کیتس نا تکرار، ملاح کوئی نہ ہئی، آپے رکدی ہئی، آپے چلدی ہئی، سواریاں لہیندی ہئی، سواریاں چڑھیندی ہئی۔ دو چار دفعہ کیتس تکرار، ملحد اپݨی جاہ توں اٹھے، جیڑھا 3 ݙینہہ تک زبان نہیں کھولا۔ ݙیکھ کے آہدے، بادشاہ، 3 گھنٹے دیر آئے، کہانی بݨائی ہے، کشتی ہئی، ملاح کوئی نہ ہئی، آپے چلدی ہئی، آپے رکدی ہئی، سواریاں لہیندی، سواریاں چڑھیندی۔ بادشاہ، ایں بزرگ کول پچھ، کݙاں کشتی بغیر ملاح دے چلی؟ سبحان اللہ، ماشاءاللہ۔ ہتھ کھول کے، اچا ٻول کے، نعرہ! پر صلوات۔ یعنی علامہ ہلی دا بار بار تکرار۔ بلا کوئی نہ ہئی، آپے رکدی ہئی، آپے چلدی ہئی، سواریاں لہیندی ہئی، سواریاں چڑھیندی ہئی، جیڑھا ترے ݙینہہ تک نہیں ٻولا تے کوئی زبان نہیں کھلوا سڳا۔ بالآخر اٹھی پئے۔ اڄ 3 گھنٹے لیٹ آئے، گرمیاں ذلیل کیتس، تے آندے کہاݨی بݨیندا ہے، ہک کشتی ہئی، ملاح کوئی نہ ہئی، آپے رکدی ہئی، آپے چلدی ہئی، اور ایں بزرگ کول پچھ کݙاں کشتی بغیر ملاح نال چلی؟ علامہ ہلی مسکرا کے آہدے، بادشاہ میݙے کولوں نہ پچھ، ایں ملحد کول پچھ، جیڑھی کشتی بغیر ملاح دے نہیں چل سڳدی، اے پوری کائنات بغیر خدا دے کیویں چلے؟ اللہ اکبر۔ نعرہ رسالت! یا رسول اللہ! نعرہ اللہم صل۔ بڑی ضعیف پئی آہدی ہے رسول اکرم کوں، اوں جوان کولوں بچ کے رہویں۔ جیڑھا آہدے میݙا اللہ قادر ہے، جیڑھا آہدے میݙا اللہ ہر شے تے قدرت رکھدا ہے، زندگی اور موت دا خالق اوہو اللہ ہے، اوندے کولوں بچ کے رہویں۔ رسول اکرم ݙیکھ کے فرمایا، ݙسا کݙاں اوکوں ݙٹھا ہیوی؟ آہدی ݙٹھا تاں کائنی۔ تے میݙے آقا فرمیندے، جس ویلے او آہدے کہ تساں اپݨے بتاں کوں چھوڑ کے اللہ کوں من گھنو، اوندی ڳالھ کیوں نہیں منیندے؟ آہدی ٹھیک ہے، صادق ہی ہے، امین ہی ہے، سچا ہی ہے، اخلاقی بھی ہے۔ جے اوندی ڳالھ من گھنو تاں پیو ݙاݙے دا مذہب چھوڑ ݙیو۔ اتھاں انسان کوں یاد آندے پیو ݙاݙے دا مذہب چھوڑوں، تے ہزار سال پچھاں لڳا ونڄے پیو ݙاݙا کیڑھی شے کھاندا۔ ݙیکھو شیر پہلے دن کوں جیڑھی شے کھاندا، اڄ بھی اوہو کھاندا۔ تے جتھاں رہندا، او شہر تاں نہیں آ ڳیا۔ کوئی جانور جیڑھی شے کھاندے ہن، اڄ بھی اوہو کھاندے ہن۔ ہک انسان ہے نا جیندے اندر تبدیلی ہوئی ہے۔ ہزار سال پہلے ونڄو تے جنگلیں اچ رہندا، غاریں اچ رہندا، پتھریں اچ رہندا، پتے ٻدھیندا، کجھ شے کھادی، کجھ شے نہ کھادی، تے سواری پیدل ہوندی ہے۔ اڄ جس ویلے جہاز تے چڑھا ٻیٹھا ہوویں، آکھ چھوڑا کر میݙا پیو ݙاݙا تاں کوئی نہیں چڑھا، میں کیوں چڑھاں؟ عقل دے ذریعے سوچ، جیڑھا راہ ٹردا پیاں، او راہ کیڑھے پاسے تے؟ میݙے آقا ݙیکھ کے فرمایا، ݙسا، کݙاں ݙٹھا ہیوی؟ اس آکھیا، ݙٹھا کوئی نہیں۔ تے فرمایا، اگر کݙاں او نظر آ ونڄے تاں کیا کریسیں؟ اس آکھیا، میں نفرت کریساں، منہ پھیر ݙیساں۔ اتنے تے ضعیفہ دا گھر پہنچ ڳئے۔ آقا سامان چا رکھے اوندے دروازے تے، اوندے پاسے مڑ کے ݙیکھ کے آہدے، جیندے کولوں نفرت ودی کریندی، اوہو مصطفیٰ ہے۔ اخلاق ݙٹھے رسول اکرم دا۔ محبت ݙٹھی رسول اکرم دی، اپݨی دشمنی بھل ڳئی۔ ݙیکھ کے ایہو کجھ آہدی، میں گواہی ݙیندی ہاں، توں بھی سچا ہے، تیرا خدا بھی سچا ہے۔ 13 سال رسول اکرم نے اے دین پھیلائے اپݨے کردار دے نال۔ 10 سال مدینے رسول اکرم نے دین پھیلائے دفاع دے نال، خط و کتابت دے ذریعے، مباہلے دے ذریعے اے دین اسلام پھیلائے۔ نبی دا کم ہے اللہ دے پیغام کوں کما حقہ پہنچاوݨا۔ نبی، رسول، اولی العزم، صاحب شریعت، ایندا کم کیا ہے؟ جیڑھا پیغام اللہ نے جبرائیل دے ذریعے بھیجے، کما حقہ، اس دین کوں پہنچاوݨا لفظ بہ لفظ۔ میں جملہ آکھے کیڑھا؟ لفظ بہ لفظ۔ یعنی ذرہ برابر، وال برابر بھی تبدیلی نہ کرنا، اے نبی کوں بھی اختیار نہیں۔ جیڑھا دین رب ݙتا ہے، اس کوں کما حقہ پہنچاوݨا اے نبی دا کم ہے، اور امام دا کم ہے لفظ بہ لفظ اس دین کوں بچاوݨا۔ تے بھاویں اوکوں بچاوݨ دی خاطر گھر لڳ ونڄے، بھاویں بچاوݨ دی خاطر جوان ݙیوݨے پوون، بھاویں بچاوݨ دی خاطر پردے ݙیوݨے پوون، بھاویں بچاوݨ دی خاطر جتنیاں مصیبتاں برداشت کرݨے پوون، امام دا کم ہے کما حقہ اس دین دی حفاظت کرݨا۔ کیتی سی حفاظت یا نہیں؟ ٹھیک، اس واسطے رسول اکرم فرمیندن، ان الحسین مصباح الہدیٰ و سفینۃ النجاۃ۔ اے لوگو، اے میرا حسین ہدایت دا چراغ ہے۔ اے میرا حسین نجات دی کشتی ہے۔ اگر چاہندے ہو تہاݙے دل جیڑھے گناہ کر کے سیاہ ہو چکے ہن، اگر چاہندے ہو جیڑھے گناہاں دی دلدل وچ پھس چکے ہو، تہاݙے سیاہ دل منور ہوون، گناہاں دی دلدل وچوں ٻاہر نکلو، آؤ میرے حسین نال محبت کرو۔ اے حسین تہاݙے سیاہ دلاں کوں منور ہی کریسی تے گناہاں دی دلدل وچوں ٻاہر ہی کڈھیسی۔ آؤ، زہرا دے لال نے او 23 سال دی نانے دی محنت کوں بچایا یا نہیں بچایا؟ اور ایں واسطے میں آہداں، قبلا بھی جملہ عرض کیتا، اڄ بھی ہر شب جمعہ 1,24,000 پیغمبر کربلا ذریعے حسین تے آندن اور سارے نبی آ کے حسین دا شکریہ ادا کرن۔ آدم نبی توں گھن کے نانے رسول تک اے سارے آ کے شکریہ ادا کریندن زہرا دے لال دا۔ اے حسین، اساں تہاݙا شکریہ ادا کرݨ آئے ہیں، تساں سر ݙے کے ساݙی محنت بچائی۔ امام صادق فرمیندن، میرے ݙاݙے نے دین بچائے اور میری ݙاݙی زینب نے حسین بچائے۔ سارے نبی حسین دا شکریہ ادا کریندن، زہرا دا لال ٹر پوندے شام والے پاسے۔ ٹر پوندے شام والے پاسے۔ نانا ݙیکھ آہدے، حسین، میرا لال کن پئے ویندے ہو؟ اساں سارے، جی اجرکم علی اللہ، اساں سارے تہاݙا شکریہ ادا کرݨ آئے ہیں۔ میرا لال تساں کن پئے ویندے ہو؟ مظلوم فرمیندے، نانا، تساں میݙا شکریہ ادا کرݨ آئے ہو، میں دین بچائے نا۔ ہاں میرا لال، نانا میں اوں بھیݨ دا شکریہ ادا کرݨ پیا وینداں، جیڑھی درباراں بازاریں تے خطبے پڑھ کے آہدی ہے، لوگو میں باغی دی بھیݨ۔ سچا بابا ایں دنیا تے ہک رات دا ہے مہمان اے۔ عمران عقیل تراب دے وسدے ویڑھے کل ہو ویسن ویرانے۔ تے کل ظہر کوں زینب اجڑ ویسی، ایں ڳالھ دا ٻہوں ارمان اے۔ رب ڄاݨے کیوں پئے روندے ہن زینب دے ویر جوان اے۔ اس بند دی میں تشریح چا کراں۔ محتاج نہیں میں تشریح کراں تے تساں روندو۔ ایہو کجھ سوچو، ہک رات دا مہمان ہے اور دو راتاں سیداں تے ٻہوں اوکھیاں آئیاں۔ ہک 10ویں دی رات، ٻئی 11 دی رات۔ انہاں ݙوہاں راتیں اچ فرق وݙا ہے۔ 10ویں دی رات عباس دا پارہ ہا، 11 دی رات علی دی دھی سڑی ہوئی چوک تے ودی ہئی تے آہدی ودی ہے، الحافظ والحفیظ، اجرکم اللہ۔ 10ویں دی رات ہر بھیݨ دے سامݨے بھرا موجود ہے، ہر ماء دے سامݨے پتر موجود ہے۔ 11 دی رات بھیݨیں دے سامݨے بھراواں دیاں لاشاں۔ 10ویں دی رات سراں تے چادراں۔ 11 دی رات ہر بی بی ودی آہدی، واہ حجاب۔ اے جیڑھی رات پئی آندی ہے نا، دشمن تاں چاہندا ہا میں شب خون ماراں، زہرا دے لال نے اے رات منگی ہے، عباس، انہاں کوں ونڄ کے آکھ، تساں ڄاݨدے ہو میکوں اللہ نال کتنی محبت ہے۔ اس رات کوں ترے حصیاں تقسیم کیتا بتول دے لال نے۔ پہلا حصہ ہا اصحاب دے خیمے، ݙوجھا حصہ ہا بھیݨیں دے خیمے، اور تیسرا حصہ ہا اللہ دی عبادت دی خاطر۔ انہاں تریاں حصیاں دے وچ 4 سالاں دی دھی بابے دے نال۔ تہاݙی محبت کوں ݙیکھ کے میں جملے تے تشریح پیا کرینداں۔ اس توں بعد میں جناب شہزادہ علی اصغر دی مصیبت پڑھساں، جی اجرکم علی اللہ۔ شہزادے علی اصغر دی مصیبت بعد وچ پڑھساں، پہلے اس رات دی تشریح کر گھناں۔ انہاں تریاں حصیاں دے وچ 4 سالاں دی دھی بابے دے نال رہی۔ بابا اصحاب دے خیمے ڳئے، دھی ٻاہر کھڑی رہی۔ بابا بھیݨیں دے خیمے وچ ڳئے، دھی نال ڳئی۔ بابا عبادت دی خاطر علیحدہ خیمے دے وچ ڳئے، دھی نال ڳئی۔ حسین نماز پڑھی ہے، دھی بھی نماز پڑھی۔ ایں پیو تے دھی دی نماز اچ ایݙا فرق ہے۔ حسین دا منہ قبلہ دے پاسے آ، دھی دا منہ بابے دے پاسے۔ أجركم على الله، أجركم على الله، أجركم على الله۔ حسین دا منہ کعبے دے پاسے، دھی دا منہ بابے دے پاسے۔ حسین رکوع کیتے، سجدہ کیتے، دھی وی سجدہ کیتے۔ حسین سجدہ کیتے، پیشانی رکھیس، دھی سجدہ کیتے، رخسار رکھ کے ݙٹھا بابے دے۔ نماز ختم ہوئی، پیو تے دھی کوں چائے، ݙیکھ کے فرمیندن، سکینہ، او میری ٻچڑی، بابے کوں کݙاہیں نہیں وی ݙٹھا۔ بابا کیوں نہیں ݙٹھا؟ اڄ ایں انداز کیوں پئی ݙیہدی؟ رو کے آہدی، بابا میکوں پھپھیاں ݙسائے، تیݙا بابا اڄ دی رات۔ میݙا دل آہدے میں رڄ کے ݙیکھ گھناں، أجركم على الله، أجركم على الله۔ میݙا دل بݨ ڳئے ہک لوری سݨاواں جیڑھی حسین نے دھی کوں سݨائی۔ تہاݙی محبت کوں ݙیکھ کے میݙا دل بݨ ڳئے میں لوری سݨاواں چا۔ ایویں حسین دھی کوں چائی ٻیٹھے۔ آہدا ٻیٹھے، يا نور عيني، يا برد قلبي، نم يا بني ها وقت نومي۔ شاعر ایندا ترجمہ کر کے آہدے، حسین آہدا ٻیٹھے، ذیشان ٻچڑا، دل جان ٻچڑا، سم پو سکینہ، اڄݨ رات۔ جی، جی، أجركم، أجركم على الله۔ ذیشان ٻچڑا، دل جان ٻچڑا، سم پو سکینہ، اڄݨ رات پئی اے۔ حسین دھی دیاں چوٹیاں چم کے آہدے، کل لبھدی راہسیں، کل لبھدی راہسیں، بابا نہ ملسی۔ سم پو سکینہ، اڄݨ رات پئی اے۔ وت مظلوم دھی کوں آہدے، کڑیاں توں پیسیں، تماچے جھلیسیں، مٹھیاں تے سمسیں۔ سم پو سکینہ، اڄݨ رات پئی اے۔ وت مظلوم دھی کوں آہدے، توں ٻاہیں کوں اݙ چا، توں ٻاہیں کوں اݙ چا، میکوں بابا سݙ چا۔ سم پو سکینہ، اڄݨ رات پئی اے۔ ݙسو، سم پئی اے سکینہ؟ خدا نہ کرے کسے دھی کوں پتہ لڳے میݙا بابا نہیں بچدا، انہاں دھیاں کوں نندراں نہیں آندیاں۔ اور میں آہدا رہناں، ݙو دھیاں ایسیاں جیڑھیاں ساری رات نہیں ستی۔ ہک دھی علی دی ام کلثوم، 19 محرم دی رات جیڑھی بابے کوں بے چین ݙیہدی رہ ڳئی، اور ہک دھی حسین دی جناب سکینہ جیڑھی بابے دے نال ٹردی رہ ڳئی۔ او دامن حاجت پھیلاؤ۔ اللہ دی ذات تہاݙی عبادت قبول کرے۔ ہک سوال کرینداں میں زہرا دے لال کنوں، ایہو کجھ آہدا، مولا، کیا تہاݙی غربت دی گواہی واسطے علی اکبر کافی نہ ہا؟ کیا تہاݙی غربت دی گواہی واسطے عباس کافی نہ ہا؟ قاسم عون محمد کافی نہ ہا؟ کیوں مدینے دے وچوں 18 ݙینہاں دے علی اصغر کوں نال 10ویں کوں علی اصغر 6 مہینیاں دا ہوئے۔ جس ویلے مدینے توں چلا، علی اصغر دی عمر 18 ݙینھ ہئی۔ مولا، عرب دی گرمی، اے چھوٹا جیہاں ٻچہ، کیوں اس کوں نال لا کے پئے چلدے ہو؟ یقیناً مظلوم اے جواب ݙیسن، ایں واسطے جیڑھی شے میں ڄاݨداں، توں نہیں ڄاݨدا۔ علی اکبر میݙی غربت دا گواہ ہے، جے تک زندہ ہوسی۔ عباس میݙی غربت دا گواہ ہے، جے تک زندہ ہوسی۔ قاسم میݙی غربت دا گواہ ہے، جے تک زندہ ہوسی۔ علی اصغر او میݙی غربت دا گواہ ہے، جے تک زندہ ہے، اوں ویلے وی گواہی ݙیسی، شہادت توں بعد ہی لوکاں کوں ݙسیسی میݙا بابا کتنا مظلوم ہے۔ میں ہک عالم دین کولوں جملے سݨے ہن، انہاں دے جملے ہن، او فرمیندن جس مقام تے علی اصغر دی شہادت پئی پڑھیندی ہووے، مرداں آلے پاسوں سید سجادہ ویندن، عورتاں آلے پاسوں علی اصغر دی ماں جناب ربابہ ویندی ہے۔ اگر کوئی جوان، کوئی مرد رووݨ اچ شرم محسوس کرے، سجاد اوندا بازو ہلا کے آہدے، تیکوں کے پتہ میݙا اصغر میݙی ماں کوں کتنا پیارا۔ ایہ وجہ ہے جیڑھے ویلے سراں کوں ݙیکھن ہا، امام حسین دے سر کوں ݙیکھن ہا، آکھن ہا، جنگ تھئی ہے، بڑا بہادر ہے، لڑیس جنگ۔ عباس دے سر کوں ݙٹھے میں جی، بڑا بہادر۔ ہر شہید دا سر ݙیہدے ہن، آہدے ہن، جنگ تھئی ہے، جنگ تھئی ہے۔ جیڑھے ویلے آئے نا چھیاں مہینیاں دے سر تلے، جیڑھے ویلے آئے نا علی اصغر دے سر تلے، رو کے آہدن، کربلا جنگ نہیں، ظلم تھئے۔ اتوں دی ضعیفہ ݙیکھ کے جی، کوئی ہے جیڑھا میکوں ݙساوے، ایں ٻچے دا جرم کیا ہا؟ ایویں جو پھپھی دے نال بھیݨ کھڑی ہئی، پھپھی اماں، کربلا توں لے کے ایں مقام تئیں تساں ݙسیندے آئے ہو، میݙے بھرا دا کوئی جرم نہ ہا۔ پھپھی اماں، اے پچھدی کھڑی ہے، میݙے بھرا دا جرم ہے، اجازت ݙساواں؟ ہا میݙی دھی، ونڄ کے ݙسا۔ قریب آئی ݙیکھ کے جی، تیں پچھے ایندا جرم؟ آہدی پچھاں تاں میں، پہلے ݙسا، ایں شہید دی لڳدی کیا ہے؟ بی بی آہدی، میں ایں شہید دی بھیݨ ہاں، ناں میݙا سکینہ ہے۔ آہدی، ہݨ ݙسا، ایں شہید دا جرم کیا ہے؟ رو کے ایہو کجھ آہدی، ایندا جرم ایہو کجھ ہے، واہندے دریا تے ہک گھٹ پاݨی۔ اے ماواں کیا کریندیاں، جس ویلے ٻچے کوں پیاس لڳدی ہے نا، ایویں ہک برتن وچ پاݨی چیندیاں، اپݨیاں پنج انگلیاں اس پاݨی پا کے چند قطرے ٻچے دے لباں نال لیندن، ٻچے دی پیاس مک ویندی ہے۔ حکیم بقراط کول کہیں پچھا، اے ݙسا، انسان تے سب توں اوکھا ویلا کیڑھا ہے؟ اس آکھے، سب توں اوکھا ویلا ہے کہیں شریف کوں کہیں کمینے دے سامݨے سوال کرݨا۔ حسین توں ودھ کے شریف کوئی نہ ہا، انہاں توں ودھ کے کوئی کمینہ کوئی نہ ہا۔ جس ویلے مظلوم استغاثہ بلند کیتا نا، هل من ناصر ينصرنا، کوئی ہے میں اللہ راضی دی مدد کرݨ والا؟ هل من مغيث يغيثنا، خیام وچ کہرام بپا ہوئے۔ میݙے آقا ݙیکھ کے آہدن، اماں دی رہی اڄݨ تاں ویٹھی نا، تہاݙے رووݨ دی آواز ٻاہر کیوں پئی آندی ہے؟ میݙا بھائی، جس ویلے دا تساں غربت دا ہوکا ݙتے، اصغر جھولے چ آرام نہیں کریندا۔ میݙے آقا ݙیکھ فرمیندے، میکوں ݙیو، میں اصغر نال وداع کر گھناں۔ جس ویلے آئے نا وداع کیتے تے میݙی آقا زادی ݙیکھ فرمیندی، حسین ویر، پتہ نہیں تہاݙے بعد نانے دی امت ساݙے نال کیا سلوک کرے۔ کیا ہو سڳدے اس ٻچے واسطے تھوڑا جیہاں پاݨی دا انتظام کر آوو؟ آ ݙیکھ، میݙے آقا نے اپݨی عبا دے وچ اصغر کوں لپیٹے تے قوم اشقیا دے کول گھن ڳئے۔ قوم اشقیا ݙیکھ کے آہدی، حسین قرآن ویلا کیتی۔ میݙے آقا فرمیندے، قرآن تاں نہیں، ناطق قرآن دا پارہ ہے۔ قوم اشقیا، تساں میݙے جوان مارن، تساں میݙے مہمان مارن، ہݨ ہکو میݙا اصغر بچ ڳئے، ہک گھٹ پاݨی دا ݙیو، ٻہوں تسا ہے۔ اے کمینے ݙیکھ کے، حسین، پیاس آپ کوں لڳی ہے، ناں ٻچے دا کریندے۔ اگر ٻچہ پاݨی منگے تاں اساں ݙیسوں۔ جیڑھا جملہ میں کتاب میں پڑھے، مظلوم علی اصغر دے لباں تے بوسہ ݙتے۔ فرمیندے، معصوم امام دا معصوم ٻچڑا بابے دی غربت دی گواہی۔ علی اصغر اپݨی خشک زبان اپݨے لباں تے پھیریس۔ قوم اشقیا کہرام بپا تھئے۔ تے کہندے، ظالمو، جنگ ہوندی ہے وݙیاں نال۔ اے چھوٹا جیہاں ٻچہ ہے، پاݨی ݙیو تے جنگ مک تاں نہ ویسی۔ اے کمینہ ابن سعد حرمل کوں آہدے، اقطع کلام الحسین۔ جیڑھے ویلے ایہو زیادتی گرفتار ہو کے ڳیا ہا نا، تے مختیار پچھدا، ظالم تیں کیڑھا ظلم کیتے؟ اے کمینہ آہدے، مختیار، میں کربلا اچ ترائے تیر ایہو جہے گھن ڳیاں، جنہاں دا تیراں دا وزن ٻہوں زیادہ ہا۔ آہدے جو انہاں ہک تیر میں عباس دی اکھ اچ مارا، ہک تیر میں حسین دے سینے تے مارا، تے تریجھا تیر اوں ویلے کمان پاتا جیڑھے ویلے ابن سعد نے آکھا، حسین دی کلام قطع۔ تیر نے ایسا سلایا ہے علی اصغر کو، پھر تو نیزوں نے جگایا ہے علی اصغر کو۔ لے کے قرآن چلے خیموں سے، مادر عباس پلایا ہے علی اصغر کو۔ بس میرا عزیز مہربان، ذرا چشم تصور سوچ، آغا رہبر پئے پڑھدن، 10 محرم پچھلے سال، او فرمیندن، اگر امام حسین نے علی اصغر کوں مضبوطی نال پکڑا ہویا نہ ہووے ہا، تیر دا وزن اتنا زیادہ ہا، جتھ تیر ونڄے ہا نال صغیر ہی لڳے۔ کمینہ علی نے تیر کوں چھک ݙتے، تیر زمین تے ڈھٹھے۔ ݙوجھی دفعہ چھک ݙتے، تیر ڈھٹھے۔ ابن سعد آہدے، حرملہ، توں تاں وݙا تیر انداز ہیں، تیݙا تیر کوں ڈھے پوندے۔ اے کمینہ آہدے، آ ذرا میݙے قریب تھی آ، میں تیر کوں چھک ݙینا، سامݨے کناں دا لڑ ہل ویندے۔ رب ڄاݨے ماء ہیسی یا بھیݨ ہیسی، آہدی اے، ظالما، اپݨا تیر ہی ݙیکھ، میݙے صغیر دا ڳلا ہی ݙیکھ۔ اے کمینے تیر چلائے۔ ذبحہ من الاذن الی الاذن۔ علی اصغر ہک کن توں ٻئے کن تے ذبح تھئے۔ اے ݙیکھو، جس ویلے پرندے کوں ذبح کر کے زمین تے چھڑیندے او کیویں پھڑکدا ہے۔ علماء فرمیندن، کالطیر المذبوح، علی اصغر پیو دے سینے تے ایویں تڑپے جیویں شکاری پرندے کوں ذبح کرے۔ علی اصغر کربلا دا، اجرکم اللہ، اجرکم اللہ۔ علی اصغر کربلا دا وین شہید ہئی۔ حسین علی اکبر دی لاش تے آئے۔ علی اکبر دے سینے تے بھل برچھی دا لڳا ہویا ݙٹھس، لڳدا نہیں ݙٹھا۔ حسین غازی دے بازو کٹے ہوئے ݙٹھن، کٹیندے نہیں ݙٹھے۔ قاسم کوں زین توں لتھا ہویا ݙٹھے، لاہندا نہیں ݙٹھا۔ علی اصغر کربلا دا وے شہید، حسین تیر کوں آندا ہی ݙٹھے۔ علی اصغر دی گردن تے لڳدا ہی ݙٹھے۔ 6 مہینیاں کوں سینے تے۔ اجرکم اللہ، اجرکم اللہ، اجرکم اللہ۔ آؤ دامن حاجت پھیلا، جیڑھے بے اولاد ہن دامن حاجت پھیلا۔ علامہ مجلسی دی روایت ہے، علامہ مجلسی فرمیندے، جتھے اصغر دا مصائب پیا پڑھیندا ہووے، بے اولاد اصغر دے واسطے نال دعا منگن، اللہ اولاد ݙیندے۔ آ دامن حاجت پھیلا۔ علی اصغر کربلا دا وے شہید ہے۔ حسین علی اکبر دی لاش تے آئے، سینے تے بھل برچھی دا لڳا ہویا ݙٹھے، لڳدا نہیں ݙٹھا۔ غازی دے بازو کٹے ہوئے ݙٹھن، کٹیندے نہیں ݙٹھے۔ قاسم کوں زین توں لتھا ہویا ݙٹھے، لاہندا نہیں ݙٹھا۔ علی اصغر کربلا دا وے شہید ہے، حسین تیر کوں آندا ہی ݙٹھے۔ علی اصغر دی گردن تے لڳدا ہی ݙٹھے۔ 6 مہینے دے پتر کوں تڑپدا ہی ݙٹھے۔ اجرکم اللہ۔ حسین دے بہادر رکھے، شیعاں کوں یاد نس کیتا۔ علی اکبر جیہا سوہݨا پتر رکھے، شیعاں کوں یاد نس کیتا۔ جیڑھے ویلے عالم خواب دھی کوں وصیت کیتی سا، آہدے، سکینہ، میݙے شیعاں کوں آکھیں، جݙاں ٹھنڈا پاݨی پیوے۔ اجرکم اللہ۔ جݙاں ٹھنڈا پاݨی پیوائے، زہرا دا لال پیا آہدے، شیعو، جݙاں ٹھنڈا پاݨی پیوائے، میݙی پیاس کوں یاد۔